والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد، اللہ رب العزت کرم دعا لوٹاں کہ اللہ رب العزت مئے شمئے مبارکیں نماز قبول بکاں و مارا مزید توفیق بداں۔ اللہ رب العزت مئے شمئے سجیں مسلمانانی گناہاں ببکشے۔ اللہ رب العزت انچو مارا اے مبارکیں مسیت ءَ جمع کتا، مارا جنت ءَ دیم پہ دیم بکاں۔ اللہم آمین۔ منی عزیزاں، مرچی ما شروع کنیں اے مبارکیں مسجد ءَ الاربعین نوویہ کتاب ءِ احادیثانی وانگا۔ و اے حدیثاں وانیں و سرپد بیں کہ چی اوامراں رسول صلی اللہ علیہ وسلم مارا اے حدیثاں تہا داتا و چی چیزاں مارا رسول صلی اللہ علیہ وسلم ترک کنگ حکم داتا و چی چیزاں رسول صلی اللہ علیہ وسلم چی چیزے سرپدی مارا داتا۔ اے کتاب وانگا پیسر ما بزانیں کہ اے کتاب منی عزیزاں 42 حدیث تہائیں، اشی اصل امام ابو زکریا یحییٰ بن شرف النووی رحمہ اللہ اشی اے احادیث جمع کتگاں، یکیں کتاب تہا کتگاں۔ و اے امام یک امامی بیتا و یک عالمی بیتا، 631 ہجریہ پیداک بیتا۔ وفات ہم اے امام جلدی بیتا۔ 45 سال گیش زندگ نہ بیتا۔ بلے اللہ رب العزت ءَ انچیں توفیق، انچیں فضل و کرم وتی طرفا چہ اللہ رب العزت ءَ اشیا داتا، انچیں علم اللہ رب العزت ءَ علم توفیق داتا، اشیا انچیں کتاب لکھتا کہ لہتے عالمانی بلکیں اے عمرا چہ گیشاں، آیانی کتاب انچو برکتے و انچو شنگ نیاں۔ اشی کتاباں چہ یک کتابے کہ ہر لوگیا، مسلمانانی ہر لوگیا و ہرچ مسیتیا، ہرچ بیٹکیا بایدیں بہ بی و بازینیا ہستیں، ریاض الصالحین، کتاب الاذکار، شرح صحیح مسلم، و بازیں کتابے اماما لکھتا۔ اے اماما عزیزاں اے احادیث جمع کتگاں و اے احادیثانی اے کتاب مقدمہ داتگے و مقدمہ رند اشی احادیث ذکر کتگاں و احادیث رند اشی یک بابے و یک چیزے پک کتا احادیث رند کہ لہتی گالاں احادیثاں اشاں چطور واننتے، اے ہم ذکر کتگاں و لکھتگنتے اے احادیثاں چہ رند اے اماما۔ و اے امام اے کتاب مقدمہ شروعات اشتا، ينبغي لكل راغب في الآخرة أن يعرف هذه الأحاديث لما اشتملت عليه من المهمات واحتوت عليه من التنبيه على جميع الطاعات وذلك ظاهر لمن تدبرها۔ چہ ہر یکے لوٹی کہ آخرت ءَ لوٹی، اے احادیثاں بزانتیں۔ چمیکہ اے انچیں بنیادی چیزاں ذکر بیتگاں کہ ہر یکے ایشاں بزان و ہنچیں چیزاں چہ مردماں و ہنچیں عبادتاں چہ مردم غافلیں، اے چیز، اے عبادت، اے حدیثاں تہا ذکراں۔ گڑا منی عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم حدیث، اے حدیثانی وانگا پیسر ما اے مقدمہ یا اے بندات ما بزانیں کہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث چیے، رسول صلی اللہ علیہ وسلم سنت چیے۔ ہنچو کہ علماء کرام اے مطلبہ لکھنتے، اقوال النبی صلی اللہ علیہ وسلم وافعالہ وتقریراتہ، ہر یک گپے رسول صلی اللہ علیہ وسلم کنتے، و ہرچ یک کارے رسول صلی اللہ علیہ وسلم کن، و ہر چیزا چہ ہم رسول صلی اللہ علیہ وسلم ہاموش بیتے و اقرار کن کہ اے واقعی شریں چیزے، گڑا اے یک سنتے گوشگ بیتے۔ سنت منزلہ، سنت جاگہ اسلام تہا چی ایں؟ منی عزیزاں، دو چیزاں ما بزانیں کہ قرآن اتکا، قرآن تہا اے دلیل ہستے کہ رسول صلی اللہ علیہ وسلم سنت یک جداہیں دلیلے۔ و اے دلیل ہم ہستے قرآن تہا کہ رسول صلی اللہ علیہ وسلم سنت یک انچیں دلیلے کہ تاں قیامت روچا ہستے۔ ہما وقت تا قرآن ہا گڑا اے دلیل ہم ہستیں۔ اے دوئیں چیزاں ما لہتے نقاطاں، لہتے چیزاں ما ذکر کننے قرآن تہا چے کہ اے زانگ بی کہ اے چیز رسول صلی اللہ علیہ وسلم سنت یک دلیلے، جداہیں دلیلے و یک ہنچیں دلیلے کہ تا قیامت روچا استیں۔ اولی چیز ہمشی رسول صلی اللہ علیہ وسلم طاعت حکم اللہ رب العزت قرآن تہا مارا داتا کہ وأطيعوا الله وأطيعوا الرسول۔ رب العالمین فرمائتا کہ ومن يطع الرسول فقد أطاع الله۔ ہر یکے رسول صلی اللہ علیہ وسلم طاعت کو، گڑا ایا اللہ رب العزت طاعت کو۔ و دومی چیز ہمشی کہ خلاف وحدہ مردم چے بکا۔ خلاف وحدہ ہم مارا رسول صلی اللہ علیہ وسلم طاعت حکم اتکا کہ يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم، کہ اللہ رب العزت طاعت بکنے و رسول صلی اللہ علیہ وسلم طاعت بکنے و وتی حکمرانانی طاعت بکنے۔ حکمران میں عالماں، میں حاکماں۔ اللہ رب العزت آیاں توفیق و سداد بدنتے۔ فإن تنازعتم في شيء، گڑا اگر یک چیزے شما خلاف بیتے، شما گپ یکجاہ نبی، یک چیزے تہا چی کنے؟ فردوه إلى الله والرسول، پدا اشیا گڑا واپس برو بچار کہ اللہ رب العزت چی گوشتا و رسول صلی اللہ علیہ وسلم چی گوشتا۔ اے یک بلاہیں دلیلے کہ رسول صلی اللہ علیہ وسلم گپ یک سنتے و یک جداہیں دلیلے، دین تہا ما یہ زرت کنے و اے سنت قائم تاں قیامت روچا۔ چو نہیں کہ یکے گوشی کہ ہو ما چاریں کہ قرآن توکا چی ہا، ما قرآن زیریں و قرآن توکا ہر چیزے نیستی کہ ما نزیر نے۔ عمران بن حسین دیوانا مردم بیتگاں، یکے گوشتہ کہ حدیث مارا، حدیثے یا مارا گپے چیزے، گوشے مارا قرآن چی بگو۔ گڑا زہر گپت عمران بن حسین۔ گوشی قرآن کجام جاگہ تو زانے کہ ظہر نماز چنچکیں، عشاء نماز چار رکعتیں، ظہر نماز چار رکعتیں، عصر نماز چار رکعتیں و مغرب نماز سے رکعتیں۔ کجا چی تو زانے؟ قرآن ءَ بنیادی چیز ذکر کتا، حکم داتا کہ وأقيموا الصلاة، بلے تفصیلات و طریقہ درو ما رسول صلی اللہ علیہ وسلم سنت ءَ چی زرتگاں۔ و قرآن تہا عزیزاں ہم اے یک دلیلے ہستے کہ رسول صلی اللہ علیہ وسلم گپ جداہیں یک دلیلے کہ رسول اللہ رب العزت فرمائیتا سورۃ النجم تہا، وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ کہ رسول صلی اللہ علیہ وسلم چہ وتی واہگا ہچ تلفظ نہ کن قرآن ءَ۔ وحی ءَ چہ وتی واہگا تلفظ نہ کنتے۔ آ بے شک یک وحی نازل بیتے اے سرا۔ گڑا مردم ہنچو کہ قرآن ءِ دلیل ءَ زیری، آ سنت ءِ دلیل ءَ ہم بزیری و عمل بکنتے۔ و اللہ رب العزت ءِ حکم بیتا رسول صلی اللہ علیہ وسلم لوگیانی واسطہ، چونکہ سورۃ الاحزاب اللہ رب العزت ذکر کتا کہ واذکرن ما یتلی فی بیوتکن من آیات اللہ والحکمہ، کہ شما ذکر بکنے مردمان دیما، ہما چیز کہ شما لوگا وانگ بی، ہما چیز تلاوت کنگ بی، واذکرن ما یتلی فی بیوتکن من آیات اللہ، اللہ رب العزت آیتاں چی، والحکمہ، و حکمتا چی، حکمت چی ہے؟ رسول صلی اللہ علیہ وسلم سنتیں۔ و قرآن تہا منی عزیزاں انچی دلیل اتکا و انچی ثبوت اتکا، اللہ رب العزت واہ ہنچو کہ قرآن حفاظت و بیان کنگے حکم داتا و قرآن حفاظت و بیان کنگے ذمہ اللہ رب العزت زرتا، ہنچو کہ سنت زرتگے کہ بے شک قرآن ما نازل کتا و یہ حفاظت ما کنے۔ و سورۃ المائدہ تہا اللہ رب العزت ہمیں وحدہ کہ پیسرگیں کتاباں ذکر کتا، توراہ و انجیل، اللہ رب العزت اود چی گوشتا؟ بما استحفظوا من کتاب اللہ، کہ ای حفاظت تورات و انجیل و پیسرگیں کتاباں آئین حفاظت اللہ رب العزت ہمائنی عالماں داتگاں۔ بلے قرآن حفاظت اللہ رب العزت وت زرتا۔ ادا اللہ رب العزت سنت بابت ہم فرمائتا سورۃ القیامہ تہا کہ ان علینا جمعہ وقرآنہ فاذا قرأناہ فاتبع قرآنہ۔ اشی جمع کنگ تی دل تہا یا رسول صلی اللہ علیہ وسلم کئی ذمہ ایں؟ اللہ رب العزت ایں، مئے ذمہ ایں۔ اللہ رب العزت فرمائتا کہ ان علینا جمعہ وقرآنہ فاذا قرأناہ فاتبع قرآنہ۔ گڑا اگاں ہمیں وحدہ کہ اشی تلاوت بیتے، ہرچ حکم اشی تہا ایں، آئی ءَ بزیرے۔ اے رسول صلی اللہ علیہ وسلم واسطہ اے حکم ہے و سجے امت واسطہ اے حکم ہے۔ و اللہ رب العزت ہم فرمائتا کہ عزیزاں، کہ رسول صلی اللہ علیہ وسلم سنت، و سنت تعریف مطلب ما دیوان شروعات کو۔ رسول صلی اللہ علیہ وسلم، اللہ رب العزت آیاتانی تفصیل کنگ و شرح کنگ، آنی ذمہ و آنی طریقہ کئی، کئی اچ ما بزیرنے؟ رسول صلی اللہ علیہ وسلم۔ وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیہم، کہ ما ذکر تئی سرا نازل کتا کہ تو بیان بکنے مردمان واسطہ چی چیزاں ان سرا نازل بیتا۔ بزاں رسول صلی اللہ علیہ وسلم سنت قرآن تفسیر، رسول صلی اللہ علیہ وسلم گپ قرآن تفسیر، رسول صلی اللہ علیہ وسلم کار قرآن تفسیر، رسول صلی اللہ علیہ وسلم ہر چیز اقرار کن، ای ہم یک تفسیری بیتے۔ ہنچو کہ شیخ الاسلام ابن تیمیہ ذکر کتا مقدمہ تفسیر تہا کہ قرآن مضبوط ترین تفسیر کجام ہے؟ سجین اچ پیچ ذکر کتگی کہ قرآن تفسیر اگاں آیتاں چے ہات، تفسیر ما آیتاں چے اگاں زوئی سجین اچ مضبوط ترین۔ اشی اچ رند رسول صلی اللہ علیہ وسلم سنتا چے۔ اشی اچ رند صحابہ و تابعین گپا چے۔ و اشی اچ رند عربی زبانا۔ اے قرآن مضبوط ترین تفسیر، اگاں مئے دیما اتکا ما بزانتے کہ کجام مضبوط ترین تفسیر ما کجام یا بچارے و بزیر۔ و قرآن من عزیزہ ہنچو کہ ما بیان کتگا کہ آ رسول صلی اللہ علیہ وسلم سنت قرآن مجملی احکام فصل کا۔ مجمل مطلب چی؟ مجمل بزاں یک حکمی ہنچو کہ اتکا کہ واقیموا الصلاۃ۔ اشی تفصیل کجا اتکا؟ رسول صلی اللہ علیہ وسلم سنتا۔ وآتوا الزکاۃ، اش تفسیر کجا اتکا؟ کجا جاگہ قرآن تہا لکھتا کہ تو انچکا چے سہر انچو با تو انچو کشے، نگرہ انچو بی تو انچو کشے، یا تی سال گلہ تی باغا انچک بی تو انچو کشے؟ ہچ جاگہ بیان نیست این چیزے۔ یا تی بیع و شراء و تجارت سامان انچکاں تو انچو کشے، تی زر سجن سال انچکاں تو زکات انچو کشے، نیست۔ و کجام جاگہ لکھتا کہ فجر نماز انچو رکعت ہیں، و فجر نماز پلان طریقہ وانگ بی؟ اے سجی ما رسول صلی اللہ علیہ وسلم سنتا چے زرتگاں۔ و رسول صلی اللہ علیہ وسلم ہم جدا دلیل داتا عزیزاں کہ علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین من بعدی عضوا علیہا بالنواجذ، کہ منی سنتا بدارے و خلفاء الراشدین انی سنتا بدارے۔ عضوا علیہا بالنواجذ، کہ ہنچو مضبوط بدار چو دتانا کہ تو چیزی مہر دارے، چو تو نواجذ پشتی دتان اشان گوشنتی نواجذ۔ تو اشان ہنچو کہ مہر چیزی اشان گوما دارے تو سنتا ہم ہنچو بدار۔ و علماء کرام عزیزاں، امام شافعی و امام ابن عبد البر، اے سجے اجماع ذکر کتا کہ سنت یک جداہیں دلیلے و قائمیں دلیلے تا قیامت روچا۔ اگاں ما عقل ہم استعمال بکنے کہ ما بچا عقل ترا ہوں قرآن ایوکا یک دلیل کافی نہیں عزیزاں۔ چمیکہ عباداتانی تفصیل، بازیں عبادات تفصیل نیست قرآن تہا۔ بازیں احکام قرآن تہا نیست۔ و قرآن تفسیر بایدہ کہ یک مردمی بیان بکن کہ ہمشی رسول صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت دیم داتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم اگر یک فرشتہ بیتے، آئی انچیں طاقت بیتگا کہ انسان آ طاقت نہیں۔ گڑا چطور مارا اللہ رب العزت لاتے عبادات بیان کا میں واسطہ و آئین حکمہ مارا داں و میں پیغمبر یک فرشتہ۔ سیئیں عقل ہم اے چیز عزیزاں نہ پتریتیں۔ گڑا یک پیغامے سجے مسلمانانی واسطہ، خاص کہ میں ہمیں عزیزاں و مارا زبانا ہوراں، بلوچی زبان تہا و آئینی جد و جہد، بازیں جد و جہدے بلوچی زبان خدمتا و بلوچی دود ربیدگاں و بلوچی ثقافتا و بلوچی ملکاں آ خدمت کناں، گڑا آ واپس بیایاں منی عزیزاں۔ وتی اے گپاں واپس بزیراں کہ ایوکا ما قرآن ء زیریں و ما سنت ء نہ منیں یا ما اے دین ء نہ منیں۔ قرآن بی رسول صلی اللہ علیہ وسلم ء اے سرپدی مارا ہچ نہ بیت منی عزیزاں۔ بید ہما واضح و ظاہریں احکام ء لہتے۔ گڑا اے گپا پدا بزیرنت منی عزیزاں آ اے گپا ہم مکناں کہ ہر چیزے قرآن ما مننے و ہر چیزے سنتا ہستے ما نہ مننے۔ و اے کتاب انشاءاللہ مقدمہ ءَ چہ و شروعات احادیثاں ما انشاءاللہ دیم دیوانا و اے مبارک مسجد ما انشاءاللہ ذکر کنیں و اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا شمارا درستاں دنیا و آخرت توفیق بداں۔ اللہ رب العزت مئے ذریاتاں، مئے اموالاں، مئے لوگ و جاگہاں اللہ رب العزت برکت مان بکاں۔ اللہ رب العزت اے مبارکیں ملکاں و اللہ رب العزت مکرانا حفاظت بکاں، سجیں فتنہ چہ دین توکا فتنہ، دنیا توکا فتنہ، اللہ رب العزت آیاں ببچارینیتیں۔ و اللہ رب العزت مارا و آہاں سجیں مسلماناں ہمے توفیق و سداد بداں کہ واپس ما وتی دین سرا بیں، اللہ رب العزت احکامانی سرا بیں، رسول صلی اللہ علیہ وسلم پیش داتگیں راہ سرا بیں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.